دروت و درہبات۔ شرپندیں گوشداروک و چاروکاں، من اسحاق خاموش۔ ہر ہند و جاگہ نشتگ، وش و دراہ و سلامت باتت، ہمروز بہاراں باتت، گم و گڑتی مگنداتت۔ شرپنداں، شما اگاں مئے یوٹیوب چینل تنیگتا سبسکرائب نہ کتا، تا ایشی الما سبسکرائب بکنے، لائک بکنے، شیئر بکنے۔ شما زانت کہ مئے یوٹیوب چینل تہا لبزانک ءِ بابت ءَ ہم گپ تران بی، بزاں ادب ءِ بابت ءَ گپ تران بی، لٹریچر ءِ بابت ءَ گپ تران بی، شعر و شاعری بی، مشاعرہ بی، آزمانک ہم وانگ بنت۔ و ایشی ءَ چہ ابید کسہ و بتل ہم کسے ہست۔ مرچی پدا من یک کسہ ءَ گوں شمئے دیما حاضر آں و امید کناں کہ اے کسہ شمارا دوست بیت۔ و اصل ءَ اے کسہ پہ زند ءِ کجام ہم راہسرے ءَ ما شما اشاں دیست کت کنیں کہ اے پہ بنی آدم ءَ پہ مئے نوکیں پدریچ ءَ اے سکین انت۔ و دومی کسہانی گوشگ ءِ منی مول مراد ہم ہمش انت کہ اے کسہ مئے زمانگاں گوستا کہ گیدی کسہ گوشگ بوتگاں۔ من لوٹیں کہ مئے زہگ، مئے پدریچ ہوں اے کسہاں و ایشانی سکیناں چہ سرپد بہ بیت۔ است ات یک بادشاہے۔ اے بادشاہ ءَ وتی رعیت ءِ سرا دائما ظلم کت۔ وڑ وڑیں ناروائی کت۔ یک روچے وتی ماڑی ءِ برزی تبک ءَ اوشتاتگ ات، چارتے کہ یک مردے منی ڈگار ءِ تہا دار چنگا انت۔ بادشاہ ءَ مردم و مردم انت کہ آئی ءِ ڈگار ءَ دار چنگا انت۔ باز وھدا آئی ءِ ہمے مرگ ہم کہ استیں آئی ءِ ڈگار ءَ اتکن دانے چنگ ورگ ءَ، ہمے مرگ ہم گوں چرئیگ ءَ جت و کشتن کہ منی ڈگار ءَ کسے کسے بانزل جت مہ کنت۔ و مرچی یک مردمے آئی ڈگار ءَ کہ دار چنگا ات، بادشاہ ءَ گپ بد برت، وتی سپاہیگاں حکم دات کہ مرد ءَ بگرت و بیارت۔ مرد آرگ بوت بادشاہ ءِ دیما۔ بادشاہ ءَ کہ استیں شرپ مزنیں بد و ردے کت کہ تو پرچا منی پل ءِ ڈک ءَ دور کتگ و منی ڈگار ءِ ڈک ءَ دور کتگ و منی ڈگار ءَ دار چتگ انت۔ آ واجہ دنیا پہلی لوٹت ءَ مرد ات کہ واجہ منا پہل کن کہ رندا من ردی کتگ و تئی ڈگار ءِ تہا ما اتکگاں دار چتگ۔ گوشی، نا، من ترا پہل نہ کناں۔ موسم زمستان ات، گوپش ات۔ گوشی، شپی سجیں شپا تو کہ استیں ڈنا وتی کہ استیں پشکا بکش و اے سردی سرا بوشت تا اللہ سبائیگا، گڑا من ترا پہل کناں۔ اے مردا پریات کو نکت، بلے بادشاہ کہ استیں آئی دلا رحم نہ شت۔ آئی اے مرد سارتیں گوپش سرا، سارتی سرا اوشتارت۔ اے مرد ءَ وتی پشک کشت، پہ بزگ بزگی شت و سارتی سرا اوشتات۔ سجہیں شپا ایشی گوارا درہینت۔ سارتی ءَ برف کت۔ انچیں سارتی ات و پدا انچو کہ استیں گوات کشگا ات کہ جان ءِ رگاں بادینگا ات۔ بلے اے مرد ءَ برداشت کت۔ سہب کہ بوت، بادشاہ وتی دربار ءَ لوٹائینت۔ چارتے مرد انگت ءَ برابر انت، ٹیٹ۔ گوشی، من ترا دوشی انچکیں سزائے داتا، تو انگت ءَ نہ مرتگ ئے۔ تو اے سارتی چون برداشت کتا؟ گوشی، واجہ تو منا کشتا، منا ہدا نہ کشتا، بلے تئی لوگ ءِ ماڑی ءِ برزا کہ ہمے کنورجاہ ایں، اودا یک ہاسے روک بوتا۔ من سجہیں شپا وتی چم ہما گوں آسا کتگاں، وتی بدن گرم داتا۔ من ہمے محسوس کتا کہ اے آس ءِ گرمی منا لگگا انت۔ گوشی، ہاں، بزاں تو کہ استیں منی ماڑی ءِ آس ءِ باپا چی وتی جان تاپتا۔ تو کہ استیں سزا ءِ لائق۔ آئی ءَ اے روچ ءَ پدا اے مرد کہ استیں گپت و بست و وتی سپاہیگاں حکمی دات کہ اے مرد ءَ بجنیت۔ اے مرد ءَ اے روچ ءَ لٹ وارت و بیگاہ ءَ مزنیں مصیبتے ءِ گوما، پریات و زاری ءِ گوما کہ استیں وت ءَ یلہ دیائیں۔ بادشاہ ءَ یلہ دات۔ بلے بادشاہ ءِ جنک اے سجہیں چیزاں چارگا ات۔ آ چارگا ات کہ منی کماش، منی پت بادشاہ ایں و آ وتی رعیت ءِ سرا ظلم کنگا ایں۔ بوت بوت یک روچے آ جیڑگا ات کہ من اے مارشت ءَ وتی کماش ءَ چون بدیاں کہ تو وتی رعیت ءِ سرا ظلم کنگا ئے۔ دنیاداری اے وڑا نہ انت کہ کنگ بیت۔ یک روچے بادشاہ ءِ لوگا لہتے مہمان کہ کاہاں، ورگ ءُ چرگ ءِ ذمہ واری سجہیں کہ استیں آئی ءِ جنک ءَ گون انت کہ آ آرڈر داں کہ کجام کجام ورگ، کجام کجام ڈش جوڑ کنگ بہ بنت۔ بادشاہ ءِ مہمان نشتگاں، 2 بج بو، سبارگ نیاتک، 3 بج بو، سبارگ نیاتک، 4 بج بو، تاں انچو 5 بج بو، تاں بیگاہ بو، سبارگ نیاتک۔ بادشاہ بلے میان ءَ کہ استیں وتی چک ءِ گوما کہ استیں حال احوال کنت، روت ءُ جست کنت کہ منی چک سبارگ، یک گھنٹہ ءَ انگت ءَ لگی سبارگ تیار بی۔ بلے وتی نپر ءَ دیم دات۔ بادشاہ بیزارگ بی، بیگاہ 5 بج بی، سبارگ تیار نہ ایں۔ بادشاہ روت کہ استیں وتی چک ءِ کرا، جنک ءِ کرا کہ منی چک، سبارگ نوں 5 بجے، اے مئے مہمان رونت، آہاں کار استیں، دوریں سفرے ءَ روگیں، سبارگ انگت ءَ تیار نہ ایں۔ جنک ءَ گوشت کہ بس تیار بوگ ءَ ایں۔ گوشت چی ات، اے اینچو 4-5 گھنٹہ ایں و انگت ءَ تیار بوگ ءَ ایں۔ گوشت ابا، ایشیں کہ ما آس روک کتا ادا مئے جھلے کچن ءَ، او لوہی گیرا مئے آ ششمی چیا۔ نوں ایشی ءِ گرم بوگ ءِ واسطہ، اے ورگانی گردگ ءِ واسطہ ظاہر ایں کہ یک دو طبق ہستے تاکہ گرم بہ بنت، نوں کہ استیں اودا ورگ بہ بنت، پمیشکا ورگاں وہد لگا۔ گوشی، منی چک ترا چون ایں؟ تو دماغا برابر ئے؟ ورگ تو ایر کتگاں چارمی مالہا، آس روکیں چارمی مالہ ءِ کچن ءَ، ورگ تو ششمی مالہ ایر کتگاں، اے چون بوت کنت کہ ورگ رداں؟ گوشی، منی پت باں۔ انچو کہ گندے ہما شپی تو ہما ورنا کہ سزا داتگ ات، آ کہ استیں ڈنا اوشتاتگ ات و آس مئے کچنا روک ات و ہمے آس ءِ گرمیا آئی ءَ گوشت کہ من وتی جان تاپتا و من کہ استیں چہ سارتی ءَ رکتگاں۔ اینچو دور آئی ءَ چون جان تاپت کت و آ کہ استیں سردی ءَ وتا رکینت۔ اے آئی ءِ دل ات۔ پمیشکا من سرپد باں کہ آس ءَ اگاں اینچکیں گرمی استیں، من اے آس ءِ گرمی ءَ چکاسگ لوٹاں کہ منی ششمی فلور ءَ ایریں کہ استیں ورگاں، ہا ورگاں بگرادیت۔ نوں بادشاہ زانت کہ من رد کتاں۔ وتی چک ءَ گوشتے، منی چک، منا پہل بکن۔ مرچی تو منا یک شریں مارشتے، شریں احساسے دات کہ اے گپ منی مجگ ءَ نیاتکگ۔ ظلم ءِ تہاری ءَ منی چم انچو تہار کتگ انت کہ من اے دیست کت نہ کت، آ روژنائی، راستی ءِ روژنائی دیست کت نہ کتگ کہ کجا راست انت و کجا رد انت۔ شرپمندان، ایشا مئے مرچیگیں کسہ۔ وتی کستر اسحاق خاموش ءَ موکل بدیت، تا آؤکیں مراگشے ءَ پاکیں ہاوند ءِ میار باوٹ ات۔